السلام علیکم یوٹیوب سنگتاں، انو ما اے ساعت دمانا شما ڈائریکٹ انو اپلوڈ کناں، ما انو گوادر آیاں، گواتے در آیاں اور دریا مستیں اور ما سنگت اتکگیں دلاوریں سنجریں چہ تمپا اور دگہ دو سنگتاں، سے سنگتاں اور انو رچگیں، یعنی اور بھی رچگیں۔ ما ٹیٹ بیستگاں چاراں باریں وتا پیش داشت کناں۔ آؤ چاریں، آئے واہ۔ بھئی ٹیٹ اور بیگی اور ما تیاب دپاں اور اورے بھی خطرہ پر پیش داراں اور انچو حال ایشی سکے بلائیں اورے کیتی اشارے اور اے دریا ایں۔ شما انو ڈائریکٹ اپلوڈ کنگا، ہرچی چاروکیں ڈائریکٹ چاری تھی۔ اے واہ، اے جا دریا داتکا شی، دریا آپ بھی پیداکیں۔ اور ما کمکے دیما بھی رواں، شمے ہاتر چمپلاں مسینے چون کنیں۔ اے واہ، ایشے وجہ۔ اوریں، اوریں، بالکل انو گوادرا اوریں۔ گواتے درا، گوادرا، گوادر، گوادر نا، گواتے در۔ اوریں، اور بھی خطرہ رچگا آیا اوریں۔ اور دریا باز مستیں۔ بچا کہا ادا اوشتاتگاں اور بالکل زبردست۔ انچو حال انشی بلائیں اورے بھی پیداکیں برحال۔ او۔ انو شما ڈائریکٹ ہے، انو گوادر آئے، ہرچی منی چینل آ گوں کنیکٹ ہیں، ڈائریکٹ انو ڈائریکٹ اپلوڈ بیتی۔ اے وجہ شمارا گوادر لائیو پیش داشت۔ ارے آپ ٹیسٹ آ گرا چونی؟ ہاں؟ او۔ چنکے واد نہ، پورے گونی واد دپات۔ آئے واہ۔ منا اے چولان کرا سک ترسی، بلے پرواہ نہیں، چون کنی؟ مجبوری ہیں۔ چول چا چو پیدا کر۔ سبحان اللہ۔ او بھائی، اے دریا برے برے گوشی، بابا اللہ جان منا یلہ دے، تئی مخلوق بارے چاراں چون گناہ کن۔ بلے اللہ جان گوشی، بابا منی مخلوق ایں، ترا شکاری۔ ہاں؟ او بھائی، بچا اللہ داشتا۔ بچا چولاں چو، چول آخری کایا بھائی، چہ دیم شت نہ کنا۔ ہاں، دریا بلوٹی کجا نہ رو۔ اوشی شما لائیو ہے بھائی، ڈائریکٹ۔ ہاں۔ ہمیشہ وجہ دریائے توکائیں۔ ایوہ۔ دریائے چول پیداکاں، گنتر ہمیں نیمگا پیداکاں۔ منا و سک ترسی چولان کرا۔ سکیں ریٹی ہما۔ ہاں۔ اچھا۔ پچو۔ منا لگی منا ترسی۔ اے ظالم رواں دریا۔ چی چی کناں، گراں، شکار کناں، چیز کناں۔ سلام ایشاں۔ مذاق کناں، چو من نہ ترسی، بلے پدا ہم ترسنا کہ بھئی۔ دریا ایں آنگو چارے۔ نظارگا۔ او بھائی، اور ہمیں سنگتان کہہ رہا تھا کہ براں۔ دھنسنگو جمبریں ہم۔ اور انچو حال ایشی تمپا بھی ہور بیتا، تربتا بھی ہور بیتا۔ تربت ہورانی ویڈیو بھی اتکگا۔ اور دازنا ہم کم کم۔ دریا لیپک کاری، ہاں، بوٹے آرتگی، ماہیگیں، ادا ماہیگ سک باز رتکا۔ ارے چی چی آرتگی خزانہ ہے ادرو۔ سرجا مرجا ہے۔ ارے چی بیتا اے لائف جیکٹے۔ اچھا، ماہیگی، ماہیگی۔ ہاں سنگتا، شما ترسی دریا کرا؟ ترسی، اتما شما ترسی۔ اچھا، ماہیگ، ماہیگاں۔ اے سنجر جان ایں۔ پلو ایں، پلو تو وتی نام ءَ بگوش۔ علی۔ علی جان ایں۔ ایشی ءَ شما پجا کار، ایشی ءَ بل اے۔ اے دو چیا دا ٹپتا؟ وجہ چی ایں؟ ہاں۔ او، شا نزدیک نرواں۔ اے ٹپوکیں مردم۔ ہاں؟ ٹپتگاں اے۔ او، الے ٹپتگاں اور ادا انجوائے بیگیں۔ ہمیشہ شما واسطہ ویڈیو اڈ کتگا، ہر کجا وتی خیال بدارے گوں۔ اور ما سنگتانی ما سوارے کتگا، ہم شما سر راہ داتگا کہ ما مولا جان لوگا سوارگا بوتگیں، انو ما اتکیں ادا دریا لمبا، مردم چاہ واریں، برے دریا لمبا۔ برے اتکیں ہور ایں۔ اور سک باز وش۔ چے بگوشاں؟ ما زاناں انو منا دبئی ءَ ناصر، اسلم، ناکو کریم، حکیم و سرور درو چاراں۔ شمارا منی طرفا دازن سلام۔ اور درستیں حال چاچی بارنا چاری مسکتا گترا چار بس صدا دوستا کم کا۔ پلیز لائک بکنے، کمنٹ بکنے۔ شما نے ملک کا وہ بیدار گانا۔ فری آ۔ ملک ءَ آئیگا نوں 1 لاکھ 20، 1 لاکھ 30 ٹکٹ لگی، پدا ادا نندگ ءِ خرچہ دگہ، مردمانی واسطہ سیٹ، صابون دگہ وغیرہ وغیرہ نیاگو آیانی خرچہ۔ آرتکو، آرتکو خرچہ نیارتکو چاک برنڈا، یکی موبائل وجہ، موبائل قیمت 2 لاکھ، 3 لاکھ روپیہ ہیں۔ چکو واسطہ ورگی نا۔ پر رول بیگیں سک وشیں، زبردستیں۔ برحال من طرفا شمارا بائے بائے۔ درست بائے بائے۔ تی حیال بدارے گوں۔ اور ما وتی ہر وقت حیال داراں گوں، بلے حیال دارگ دارگ تو درکے لازم۔ صاف۔ اللہ حافظ۔